هاي بس أمس السلام عليكم ورحمة الله وبركاته ولا الله محسنين تاع الدنيا دافئة كنا لفك الصومالي وكوه الله وولالك ينسى مفعل محمد فارح شري هل كان وحافر إذا هو يو ويلا أو تدبات تنجرة أو ظروف مد وقت كت أبد أنت قف بين آدم عايه هي ستة هي ستة هو يدن ما هي ستة هوي أي هبينك كوه يتو ما هي ستة عيدا يدد حوج له أو عاويه ما هي ستة وحي عنتو سدح ذا وقتي أي ما رختي ميز خلاص صاره عافي ما تكف لنا ما هي ستة دريمي كرتا وهو يو ويلا وحي كنا شهي مل ينول الأد وادك وقفك بين آدم كام ماشي أو حميت أو الظروف تأتكت أيين كجرتا وحن قرني أو دتك الدرس كأي قرتين أو جهري إمام كمساجد كحافظا أو قعنتي دي ميدك فريو إن دتك مسلمين تا أنت كبدا أيسن أيسن إن ده كسي دورين كرين أو لو ذا دتك مسلمين تا صوابتا سوي صوابتا هل كان أوني ما كو إيماني إيمان كون إن شاء الله تعالى ونودي بدونا إن ده يقول واحد قبنا يعني مركان إما هذا هو يدو ماشي يكون نوشا إنه يتهاي لوا متر أفر متر سكوير إنه يتهاي معنا وحال كان كم مرة يهوستي إذا شبوي مسقول قفك ويل كأي مارة يقصو أي قصو حاجة تماي سط بل إسكدا بيع عبتي يا متغنى مال أي هرسطه ولبا بال أدق بهاتن الوجرة بركة واحد عصانينا ولا لهم حسنين تاه ee ugu xiran koow in hooyadan ay soo caawiyaan oo cidii bill siin karto cidii guri u dhisi karto cidii nolol u sameyn karto ay ma aragtay ii sheeg soo caawiyaan mid xigto waxaan codsanaynaa in hooyadan ayada halkan laga qaado oo la geeyo meel munaasab ah oo ma aragtay ii sheeg in Ilaahay hooyoyinkiina waalidintiina bedelkeeda ay helaan kuwiina waalidkiina oo u dhintay iyo kuwiina mataqaana caruurtiina u baahanay inay idan dar yeelaanba inaad ku xasuusataan hooyadan oo dhibaatada haysata aad ku xasuustaan si Ilaahay bedelkeeda aad oo heshaan oo noqotaan kuwa jannada ku waara hooyadan la hadli doonta insha Allah ta'ala wa hooyo af qabeena oo markii la hadlayse qalbiga naxaan u jisay ayadana la hadli hooyahay geed hoosti baan fadhiya hooyo geed hoosti baan fadhiya geed markaan fadhiyo togina way hoos maraya guray xuseen horor baa lii dhaha sidetan jir baan nahay marka ayada in dhafiican ma qabi مسقول أنكو كاري ما قوي ما أنكو في رخصة ما قوي ما أنكو تحقق من مكساي إلهي وحنك عصنا إلهي مسلمين تاني وحي وحي وصو تركري وصو تران وحي مقلها يعني كعفرا وحي وصو سيان قول هو يدنا ما قوي ما أنكو فريستان ما قوي كاري هداي غبطه ما أنكو فريستان ما لقول قاس كده فريستا يا بيشين باقوست بيشين كاسان هبينكو كوكاريا مركان صلاة دي جوغانا ماشا سانس كغداريا marka walaalay ma hooyo adiga ma haysataa waxa cuntay iyo ka waran cuntadaada cuntadeedu waxaan cuno wixa horta ilaahay wuxuu ku siiyo afka biyo madow ba ahaate ninka diida ma leh cunto ma haysto caano ma haysto neef aduun ma qabi meeshana iska fadhiya ilaahay wuxuu cirki iga soo riday ma ruux hadda aan sugahay oo hoo idahay wax ma haysto hooyo anaga xageed aan inteed iga soo heshay oo sad ila soo xirtay ilaahay baa ii ka keenay إهل الله إيكا كاري بها إلهي وينا واحد كها عرف كيغا الله إيكا كاري وحتى يويل كيغي أو إساقفت نصيب هوي وحد إيكا ورنتا ماشي نحد أد كون نوشاي وحن أركينا إني أفر متر أو سكوير أي تاي سيد أو نوشاي مركا ماشي نمسقول نمالي وات إيكا المسقول نمالي جيدا هرسة تمالي بل إيكا ورن نوشا سيد أو ماشي سيد أو جرت وحن أو نولا ماشي وحن أو نولا مانا أو تقرن نمالي مانا أو تقرن نمالي habeenkii waa iska fadhiya dharaartii waa iska fadhiya guriga kulul oo maarta walaalka oo gabadha iska gali tiribaan ku jira waan ku korgubtay korkayga wuu ololay indhahan aad arkaysa qoraxdi kor iga qabanaysa iyo kulaylki yaa iga yaa iyeele yaa habeenada qaar ma dhacdaa hoo inaad gaajo ku seexato aniga ayow maxaana waxaa la yiri qumulasay wax u aragtay ilaahay baa xaaladda ilaahay baa habeen walbaba habeen walbaba habeen walbaba habeen anoo iska fadhiya koob caane iyo wiilka indhoolka ii keeni wiilkaaga waa indhool macna waa indhool waa indhool gabar u yara u dhalayn waa indhool dabeel baa indha tirtay marka hore koobka caanaha wuu ii gadi adduunka hore hadda wax iima gadi kara waxaad macnaha
اهل وحا وويل ايادو اي دشي او اندولا او نعاوين كرين ويل كان قبض او سيد ايادن وا اندول مركا سدح داوي ايادن وا اندولا مركا سدح قف او ايو ميد ميد كالا عاوين كار او سنجرين ميد ميد كالا كسو عيلين كار او سنجرين هرتي دا قعنتي دا هدي شيخ دنكي سكالة وا قد قد كاس وقت يدا قار واتي حتى ما انكو عركا كان او اما اركس او ما أنت ما ركتها ما واتها مرك ودريمي كرتها مرك إن سدح قف أو إن دولا أي ملك وذا نولين وظروف مد قد وألك مركو حن جعل إلهي إنه إذا واحد هاي ستان إن إلهي بدل كذا إذا سيا وعط الشيخن أو عشيخ إمامك مساجدك درسنا مالن جمعنا أيتها لأدمي أو أدن كيف تقعنا هذا النهايو أو إلهي درس يسوون وقت أسوي قلي إنه يدن أو عاويو أو أيدنا أحدث كقرية كور هي بنودي إن شاء الله مكرفك جزاك الله السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين صلى الله وسلم على النبي صلى الله على نبينا محمد أما بعد إلى يوم هذا سكالة سبحانه وتعالى أولا بعدين وحان مارتكم هذين الأولى كان فرح محمد فرح شراء ونصاب وغضي ما مدن ظروف استنى صوب وغضي أسقو مارت محسن أو دونه مارت وعاوية إلهي وما هذا كو مارت سك ماله كديم لفرح محمد فرح شراء أنا جو حالة هاي إمام كمساجد كان أو جوجو بخاري ما مدن أنت صجر وأنا ما ذي وأنا عاوي وحي إله سبحانه وتعالى مارت إيه سوق هذا كديم هدي أرجع وتبر وعي ومارت وانسك مارت مشغولي إلهي وما هذا وحي أن ما أردت هذا ما مدى باهن تاي أي هذا وإن لوالس إني شيك تاي ويل كي دواسا سوكالة إن لما هايو إن العاويو سمحي كجرتا وباشا ير ما أردت أفرت متير سكوير كا هي كجرتا وداد مصرنا كعاوي مسقول مالها بيه ويقوسو قرأيان مركا سادر تاد وحين ليهنا حتى لو فيقا يو لما هايو ما مدى آد بيسك غلي دتا دكا محسنين تا ولا لها وحان كو عصرنا إن ما مدن صوع عويان إلهي درتي صوع عويان أو يصدق الله صوب بحر إلهي سبحانه وتعالى وحوله وما أنفقت من شيء فهو يخلفه وح الله بحذار أو خير أو صدق ستان بدل كذا إلهي نسينا يا نوال الله أو نقف كتعاونه أو تعاون أسمية إلهي وأسجنا ويا مار تعاونها يا وحوله حديث النبي صلى الله عليه وسلم نك هذا أولالك حاجدي سأجده إلهي بحاجدي سأجده يا أدونك آخره نك ولالك كربة كفيده كربة الدنيا يو تن آخرة يعني تلقى في ذا ولا دغدا ولا شيء وايلك سيدي تنجيلك ماشون كجرتو إلهي ده قراء حسين هرا اللي يراده إن سوعة وسار إلهي ده سوعة وسار ما أردت هاي ده كهذا رواسا إلى نشاقي ما أردت سوعة وسار أنت أصلا نقع صننا مسلمين ولا لها مغلا يدل يدود ماشي جوعان ما هو نصير أدارنا إلهي درتينا أدارنا يندوني إن شاء الله تعالى رمضان أفرت مالنا قدم بيسويان وسبينك ليلة القدر لو رجبنا يا فود الواسع كل حجرنا ما أنت صدق الله بحضه صدقوين ككلويك فضي بدنتهاي إن شاء الله تعالى أنت أصلا لي هاي ولا لها أنا جيران بناي حكت دول أجنهاي وحيكون نوشاي إرفات كقطة هو يد واد أركتان ماشي كوجت واد أركتان شبك كوجت واد أركتان عد لو قيلنه مجت إلهي أنك أهن يا ما أرت بعدين إني جا يا ثم ما أرتدك ولا الله مسلمين ته إن يسوع عويان سيد لجرب المسلمين دي قبلها ولا الله الصوماليات سيد يسوع عوين جرين أنت أصلا ما أرتكوا جو جوينا والسلام عليكم ورحمة الله وبركاته أدوم هالسيء هاي إن ولا الله مسلمين ته إن أنت أصلا أقرب حنا واحد قياسته إن هو يدا أو يلو إن دلانا وسديت نجرة ويل كيد الشيء أو يسوعنا إن دلانا قبل وسيد له إن دلانا هل ميلو كلي يكون نولين ظروف تكون نولان كنا ودريمي كرتا إن أي أفر متر أو كلي يكون نولين مسقولنا هاي سن عنتها هاي سنين أي سن جيت هوسي هاي سنين توك ولا ون عك كلام مرة هيو بيا أي سن هاي سن عنتا ودريمي كرتا حنون كإلى ذا مركب ولا الله مسنين تا هو يدر محرم الصاع وي إن شاء الله تعالى بحي أن نقصو دبتان إلهي ما تقارنا أي شيء قدرنا إلهي بلنتيس إلهي هرتيس وحنكو بلن قادنا إنا هلكنا وكيني دونا إيمان كانوا ما تقارنا ومرخاتي كانوا نقن دونا وهدي ما تقارنا أي شيء قعنتا وحن يسوي قليسان هدي كلانا وحينا كعصاننا إن هو يلا أسود دعيسان وإلهي درتي أسود دعيسان وإلهي الظروف تأي حالة ده هدو كجر أي كجرته إلهي وكقاض إن شاء الله تعالى جزاك الله خير هاي